اے شہر دے جامع گئے موری دادا یا جو سالہ سکر گانی ایسی سرار شاد ہیں موجیں دلا شاد خام ہیں دل گوں ودو کسا نئے کھور کو چھوے سوہاگنے نوراں پوشیں گوارگیں تھرم پدرنا او سارگیں میں مدعی پشت سرین میں مدعی ہر وقت درنے سومری داب کھن وری شار رجی ماں امسنا سلطان نبی بازیں گلے اندو بھی گندا منکھایا اکھی روشے فقیری کل کہے پوشان برواں ال کہے دھیرے دے پھاد مال کھنا سیما سمندری سائل کھنا روشے کے بعد گردے کھنا براسا منا لے کر گنو اندوہاں لالے دتوخ اندوہاں لالے دتوخ روشے منی گفتارگے ڈومبے گرے شاہزادگے گر وشتری کے صاحبے پلکے کشی ذلتے پلوا بے محنتے دن سال باز مدتاں شور مک گیری بی سگاں تھئی قسمتا اشتا سگاں کو ہیں دلا مومن نخاں کو ہیں دلا رے ساج زیری بو سگے چکی کمانداریں وطرا چکی اچھل بند سرا کھاری د گوشانی بنا جنتھی گزیرانی کشا جامشی ماخ نبی پاکا